अस्सलाम वालेकुम वरहमतुल्लाह। आए उर्दू सीखे में आप सबको खुश आमदीद। हमारा मुल्क, हमारी ज़ुबान, हम सब की है ये पहचान। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। रब्बी ज़िदनी इल्मा, ऐ मेरे रब मेरे इल्म में इजाफ़ा फरमा। आमीन सुम आमीन। चलिए जी, तो आज का सबक शुरू करते हैं मुतरादिफ़ अल्फाज के साथ। मुतरादिफ़ अल्फाज सिनोनिम्स, हम मानी अल्फाज। तो आज शुरू करते हैं बुलंद से। बुलंद, इसका हम मानी है ऊंचा। आली, और फरास। इसी तरह बुलंद पाया। बुलंद पाया, आली मर्तबा। आली मर्तबा, आली मकाम। आली मकाम और बुलंद मर्तबा। बुलंद और बुलंद पाया, इसके हम मानी हैं ऊंचा, आली, फराज, और बुलंद पाया, आली मर्तबा, आली मकाम, बुलंद मर्तबा। इसके बाद हमारे पास आता है बनावट। बनावट, दिखावा, जाहिरदारी, और तसना। बोझल। बोझल, वज़नी, भारी, गरांबार। गरांबार। ठीक है जी। बनावट, दिखावा, जाहिरदारी, तसना, बोझल, वज़नी, भारी और गरांबार। बोना, पस्त कद। ठिंगना, कोताह कद। बोना, पस्त कद, ठिंगना, कोताह कद। भाव, कीमत, मोल और नर्ख। ठीक है जी। बोना, पस्त कद, ठिंगना, कोताह कद, और भाव, कीमत, मोल, नर्ख। आगे चलते हैं। बोहतान। बोहतान, तोहमत, इल्ज़ाम,
عیب، بھرم، اعتماد، اعتبار، ساکھ، عزت، بھکاری، گداگر، فقیر، منگتا اور بھک منگا۔ تو یہ ہمارے پاس ہے بہتان، تہمت، الزام، عیب، بھرم، اعتماد، اعتبار، ساکھ، عزت، بھکاری، گداگر، فقیر، منگتا، بھک منگا۔ آگے چلتے ہیں، بھول، بھول، خطا، بھول، خطا، لغزش، چوک، غلطی، قصور، غفلت، بے خبری۔ پھر آتا ہے جی بیگانہ، اجنبی، پرایا، غیر۔ ٹھیک ہے جی، بھکاری، گداگر، فقیر، منگتا، بھک منگا، بھول، خطا، لغزش، چوک، غلطی، قصور، غفلت، بے خبری، بیگانہ، اجنبی، پرایا، غیر۔ بے چارہ، مسکین، عاجز، معذور، مجبور، مفلس، غریب، بے اختیار، ٹھیک ہے جی، بیچارہ، مسکین، عاجز، معذور، مجبور، مفلس، غریب، بے اختیار۔ بے وقوف، بے عقل، احمق، نادان، بے شعور، پھوہڑ۔ ٹھیک ہے جی، بیچارہ، مسکین، عاجز، معذور، مجبور، مفلس، غریب، بے اختیار۔ بے وقوف، بے عقل، احمق، نادان، بے شعور اور پھوہڑ۔ آگے چلتے ہیں،
بازی بازی، تماشا، کھیل، شرط، کرتب، بخت، نصیب، قسمت، مقدر، بھاگ، تقدیر اور اقبال۔ بازی، تماشا، کھیل، شرط، کرتب، بخت، نصیب، قسمت، مقدر، بھاگ، تقدیر، اقبال۔ بخشش، بخشش، عطیہ، انعام، خیرات، داد و دہش، بخت، نصیب، قسمت، مقدر، بھاگ، تقدیر، اقبال۔ بخشش، عطیہ، انعام، خیرات، داد و دہش۔ برعکس، متضاد، مختلف، خلاف، الٹا۔ بانی، بانی، بنانے والا، بنانے والا۔ بنیاد، رکھنے والا۔ بد، برا، بد، برا۔ برس، سال، سن۔ بندگی، عبادت، پوجا۔ پرستش، بھٹکنا، بھٹکنا، راستہ کھو دینا، بھٹکنا، راستہ کھو دینا۔ بیماری، مرض، علالت، بے سدھ، بے ہوش، بے حواس، بن، جنگل، بن، جنگل۔
تو بچوں یہ رہے ہمارے کچھ الفاظ جو بے سے بنتے تھے اور ان کے ہم معنی الفاظ. تو آپ ان تمام الفاظ کو اچھے سے دیکھیے، پڑھیے، لکھنا سیکھیے، تاکہ آگے جب آپ کا DSC اردو کا ایگزام آئے تو اس میں آپ کو کسی قسم کی کوئی مشکل نہ ہو، نہ ہی لکھنے میں جو ایسے رائٹنگ ہے اور نہ ہی جو ریڈنگ اینڈ رائٹنگ کا پیپر ہے اس میں. ٹھیک ہے جی. اللہ تعالیٰ آپ سب کو دین اور دنیا کے علم سے مالا مال فرمائے. دعاؤں میں یاد رکھیں. اللہ حافظ. فی امان اللہ.